سلام زي خبركم تخاتلتي بين تي في لو مسوني 15 لكاتي استدلوا على زيناتات يزلكم مصيلخو كموترو كساف فصامه مدباتنا نختكتاتلنا ندعدنكو بقدامነት ارسته زينا سودان نيتوبيا تتنقق مكتل بريزيدنت السودان نبر نعبي أغواهر كاتباهيلو أب كيداتيو بريزيدنت أمريكا جو بايدن مولادو بابيه من دق ترامب سريزو أميان مارتقاومون حيالو التدراوي حلوان كمزلون كال انزد هس الزيناتات حيزلكم متسيلخو سناي نايم كتال غزين لا تمنخو ابزا چانل دمه ناي وترو تخاتلت نختكونو سبسكرايب كتغبرو بخبري عدمكم سودان نيتوبيا كابدواتا نختوت تتنقل ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሱዳን በሰንበት አብዞጾ መግለጺ ሱዳን ኢትዮጵያነቱን በዶባቶም ከምስተላኹ ዝገለጸቱም ወታደራት ክስሕቦም ወይ ሳዕቤ ናይቲ ጎንጺዚ ከጋጥማ አጠንቂቃላ እተተር ቃላትን ኃይልታት ኢትዮጵያ በخبرت ያጽዋር ተሐጊዞም ሀብቲ ሱዳን ዘዳው ዞባህ ገዳርፍ ዝርከብ ከፋላት ይዋጉ ከም ዝነበሩ ዝገልጽ ጸብጸባት ድሕሪ ምቁልህዩም በሰንከታ ውሽጡ ሱዳን ዘጋጥም ዝነበ ምጽራር ባሻዕ ዝወጽሩ ሰባት ካብቲ ከባቢ ሃዲሞም ና ውሽጡ ሱዳን ተዓይቦም ከም ዝነበሩ ኣብቲ ከባቢ ዝነበሩ ሱዳናውያን ሰበስልጣን ናይቲ አውራጃ ሓቢሮም እቲ ኣብ ሰንበት ዝወጸ ናይ ሱዳን መግለጺ ኢትዮጵያ ብልዕሊ ናይ ሱዳን ክልል ተወርዶ መጥቃዕቲ ዘይቅብሉን ዘጣዓስን እዚ ድማ ኣብ ጸጥታን ርጋትን ትዞባ ኣብ ጽሏ ከህልዎ ኢሉ ሱዳን በሳዕቤናት ናይቲ መጥቃዕቲ ንኢትዮጵያ ሙሉ በሙሉ ተሓታት ተገብራ ቦኖቦ ድማ ኣብ ግዛታን ዝፍጸም መጥቃዕቲ ከተቋርጽ ደጋጊማ ተሓትት እንኳን ተላ ክሳብ ሕጂግን ሰማዕ ከም ዘይብላ ትገልጽ ዘላ እቲ መግለጽን ተጸብጻብን ናይ ኢትዮጵያ ኃይልታት ኣብቲ ዶብ ምውንዛፎም ኣብቲ ሞንጎ ክልቲኡ ህዝብታት አፍሪካ ኣብ ልዕሊ ትገፊሕ ዶባዊ ዘጋጥም ዕግርግር ናይ ቀረባ እዋንዩ ካብ ዶብ ሱዳን 20 ኪሎሜትር ኣብ ዘይመልእ ግዜ በኢትዮጵያ ኣብ ናይል ዝህነት ዘሎ ኣብ ግድብ ኣብ ሱዳን ዝሕድሮ ጽልዋውን ውጥረት ይፈጥር ከም ዘሎ ይዘጥቀስ እቲ ኣብ ዶብ ዘጋጥም ቅልውላው ኣብ ዝቀረባ ሰሙናት በተደጋጋሚ ናብ ሓደገኛ ግጭት ተሰጋጊሩ ኣብ ወራት ሓሳስ ሰራዊት ሱዳን ነቲ ኣብ ውሽጢ ሃገር ዝርከብ ከባቢታት ሲቋጽሩ ድሕሪ ምጅማሩ እቲ ወጥሪ እናዛየደ ክኸይድ ጀሚሩ ሱዳን ኣብቲ ከባቢ ንዝርከባ ካልኦት ተማሳሊ ዓንከላት እንደገና ከም ትቋጽሩ በተደጋጋሚ ግዜ ብማዕከና ዜና ክዝርጋሕን በግብሩን ቆጣጽሩ ከም ዘላ ክግለጽ ጸኒዩ ሰራዊት ሱዳን ኣብዚ ግዜ እዚ መጠነ ሰፊሕ ተጻቦታት ካብ ኢትዮጵያ እንተ ተላዒሉ ንምንቅስቃስ ሰራዊቱን አጽዋሩን ዘቀላጥፍ ጽርግያታት ያህንጽን ወታደራዊ ቅድ ዘሎ ድልላት ይስተኻኸል መላው ይፍለጥ ኣብ ዶባው ቅልውላውን ኣብ ሱዳን ሃገራዊ ስምዒት አሕዲሩሎም እዚ ድማ ነቲ ዶባት ዘሎ ማሕበረሰብና ምሮም ንምምሕያሽ ዝውዕል ገንዘባውን ንያታውን ወፍያታት ንምእካብ ዝውትር ተበጉስታት እዩ ኢትዮጵያ በወገና ሱዳን ሰራዊታ ካብቲ ሒዛቶ ዝነበረት ከባቢታት እንተውጽያ ንሱዳን በዘይተነጸረ ናይ ዶብ ምልዓል ከተኸሰተ ያይሉ ዛባ መግለጺ አገልግሎት ወጻኢ ጉዳይ ሚኒስተር ሱዳን ካብ መንግስት ኢትዮጵያ በኡንቡ ዛጊት ርእይቶ አይተዋሃበን ይኹን እምበር ናይ ኢትዮጵያ ወጻኢ ጉዳይ ሚኒስተር ኣብ ናይ ፌስቡክ ገጻቱ በቀዳም ኣብ ዝወጹ መግለጺ ሰራዊት ሱዳን ነቲ በኃይሊ ሒዝዎ ዝነበረ ከባቢ እንተውጽዮም ነቲ ኣብ ዶብ ዘሎ ቅልውላው ንምፍታሕ ሳልሳይ ወገን ናይ ምስሓፍ መስርሕ አይድልን ይሉ ካብ ዜና ሱዳን ኢትዮጵያን ብትወሳኺ ፕሬዝዳንት ዶብ ሱዳን ሳልቫኪር ማርዲያቲ ናአቦ ወንበር መሰጋገር ባይቶ ሱዳን ጀነራል አብዱል ፈታህ አልቡርሃን ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ አህመድ ንምቅራብ ዝወሰዶ ተበግሶ መሰናኸል ከም ዘጋጠሙ አገልግሎት ዜና አጃንስ ፕራስ አረጋግጹም አትማከን ዜና ዲፕሎማሲያውያን ምንጭታት ሱዳን በመጥቃስ ኣብ ዘቀረቦ ዜና መርሓትን አይተን ብዶብ ዝሰሓባ ዘልዋ ሱዳን ኢትዮጵያን ኣብ ጁባ ክራኸቡ ዝቀረበ መደብ ኢትዮጵያ ብዝቀረበቶ ሰራዊት ሱዳን ካብቲ ሒዝዎ ዘሎ ከባቢታት ክትስሕብ ዝብል ቅድመ ኩነት ክዕወት ከም ዘይካለ ነጺሩ ሱዳን ነቲ ኣብ ግዜ መግዛእቲ እንግሊዝ ምስ ኢትዮጵያ ዝኸተመ ስምዕ ዶባት ከተኸብር ዝጽውዕ መንግስቲ ኢትዮጵያ ናብ ናይ ሽምግልና ዘተቅድሚ ምኽራቡ ሰራዊት ሱዳን ካብ ዝሓለፈ ወርሓት ሒዙ ዝሓዞ ሰፋሕቲ ከባቢታት ክስሕብያ በተደጋጋሚ ትጽውዕ ዘላ መንግስቱ ሱዳን በወገኑ ሒዝዎ ዘሎ ከባቢታት ቅድሚ 26 ዓመታት በኢትዮጵያ ዝተወረረ ምዃኑ ብምጥቃስ ካብ ሉላዊ መሬቱ ከም ዘይስሕብ ይምጎት ሰራዊትን ናብቲ ዘሰሓበን ዘሎ ዶባት ዝጓርታ ዘለዋ ሱዳን ኢትዮጵያን ተጸኒሕን ናይ ሞርታራትን ካለፎክስቲ ግጭታትን ይካይዳ ምህላውን ይሕበር ምክትል ፕሬዝዳንት ሱዳን ነበር ናዕቢ ኣጓሄርካ ተባይሉ ኣብ ቀይዳኣትዩ
أبوان بريزيدنت السودان نبر عمر البشير مكتر بريزيدنت زنبر حسابو محمد عبد الرحم أبتحت قيدي كم زاتو تقليتم نسوب زعبا موسى خواجه حلقة نجرات أصابيو نسوب نزغت لنا عبي أجوهر كاتبه اليو أبكيداتيم كالوت أبوان محدار عمر البشير زنبر العلوت حلفتي تأثيرهم كم زلون تفليتم أبز حلف سمونا بسودان مستخير حزب وتقاومو كوابي 300 سبات أبكيد خمزاتون أب 4 زوبات تتهاجر دما أوان أتوتو 5 أوجن يفلت أبت هاجرنا وار حزقت سلا واحد باني ندادي كمونا أقولت إلكتريك كم زلون أتي أب سلطان زلو مسجاجر منجستي نتوري أزلو قطوة نمع الرأي يكالس كم زلون يقلت السودان كم مزجب جبر شبرها أمريكا أبو رت حساس كم زول ستفلت كينو أزرمانتي زغي وزلو قطوة أتهاجر هيوت كزر قالو كم زغل تندنتي هبرم أمريكا والسودان عم مزجب شبرها زتوتا بشان شعات 293 كينو نمرحي القاعدة أوسامة بن لادن حويسو جبر شبراويان أتدقف إياه بزبليوم عمر البشير بشان شعات 289 بعلوة منجس السلطان مسحزة السودان ماكل علماوي تقالستي جهاداويان من باري قلات زوم إسلاماوي طرنفات جلتات بشان شعات 293 أب علماوي ماكل نقدي أمريكا فلامي متقعته مسفتسمو أمريكا والسودان عم مزجب جبر شبرها زمو الهاجرات أتاتام أبزوان السودان كاب علم لخاو جنزب كالوت فاينانس أو تكالاتن لقاح خطوة مسر راز أده كتحتتن تقل السودان 3 عامات بملك زمرها بريزيدنت عمر البشير أب كلتشان 19 واقابانن ندادن زمن كليو بحيال حزب وتقاومو كاب سلطانو تعاليو بريزيدنت أمريكا جو بايدن مولا دوباوي مندق ترامب سريزو بريزيدنت أمريكا جو بايدن نتي دونالد ترامب زهانصو زنبر هنا أمريكا زاتو زي حقاويان بزبلوم سدتنياتات زغت دوباوي مندق زخفل زنبر ገንዘብ بهصوص هاغراو تئزاز دوابيلوم بريزيدنت بايدن بحموس ناب كونغرس أبزل أخو دبدابه دحر دقيم أبتي دوباوي مندق زباخن توساخ ገንዘብ ህዝቢ ኣይክህሉን ኢሉም أب كلتشن 19 دولار لترامب بزنبرو بريزيدنتاو سلطان كونغرس سغيروم وتدرو واجت تهاجر تتقيمو أب دوباو كفال أمريكا أب زوبا دوب مندخ كهنصصنيوم دونالد ترامب أب كالاي بريزيدنتاو مرچا بجو بايدن تسعيرو كا وايت هاوس كوتسن كلو درون افتي بروجكت دوباوي مندخ 25 بليون دولار وصايتات غيريوم أتناي بريزيدنت بايدن أبزي قربا أوان زوت تخاتالي ناي فصام مسرات إزازنا أجنداتات بريزيدنت ترامب ندهريت زملسيوم أبز حلف سمون مينستر بايدن نتون ببوليسات زمن ترامب مسدرابيتهم تفلاليو مصنحو سدتنياتات داغم كراخبو بمئزاز ات بوليسي داغماي كفلي إيميغريشن داغماي كمرمرو عزيزوم دونالد ترامب نتي بخلتشن 16 أب أوان بريزيدنتاو مرجع نزاتو مبصع نمحلاويو دوباو مندق كانز جميروم انت ورغنت بروجكت ابتي ديموكراتس زقواصرو تحتواي بايتو حيال تقاومو سلازغاطمو اتي ريبوبليكاو بريزيدنت بزلو سلطان نتبايتو سغير بهاغراوي حصص وتادرو بجت نتمندق كانزو صنيهم أواجه حصصوان بريزيدنتات أمريكا نتي لمود بوليتيكاو مسرح سغيروم نهاغراو وتادرو بجت تتقيموم زحاسبو نجر كتغبرو اددي وهابوم قدم خلتشن 17 بريزيدنت دونالد ترامب ناب سلطان قدم يمصو للي 1,000 كيلومتر زنوحاتو اتفلاليو عينت حصور تتخيلوم نيروم نا وايت هاوس مساتو وقا 400 مايل زخون زصنح حصور كا كم بحدش تعراريوم اريزوناوي ابال ديموكراتيك كونغرسمان راول غريجالفا نتي بريزيدنت بايدن زهاو مغلصي مدقاف ناي ترامب هاغراوي حصص وان فصيمو بزعبا صطتا زغدس هاينبرن كبل اب تويتر صيفوم حجي خا زخونه كاله مندق كيسرت نتي وعل كنسرزو علنا يلوم ناي ترامب ناي قدما ماخري غوسغاس نبر جاسون ميلر بنصارو بايدن زي حغاو سدت يفتيو كبل اب تويتر مليزوم كوينو غن غلك فالت محلار ترامب زختلو بوليسي إيميغريشن كمزلو كتصنحيوم صحفيت وايت هاوس جنساكي بروبو ابزهابو غايزتو مغلصي اذا حدش محدار سب سلطان حلوا دوبات إيميغريشن نبوليسي زمن ترامب بمختال نتوم سندات زي بلوم زي حقاويان سدتنياتات ابز وان لبداون انت خونه ناب عدم كم زملسوم ارغاغيصام كم محدار بسنكي لبدا كوفيد سنداتنا يتوم ناب دوباتنا زمصو سبات كنصارن كنممن اخول غزي اينبرنا نيلام حجيغن مبزحاتومون كملسو يميلا أميان مرتقامون حيال وتدراوي حلوان كم زلو تقليتهم اتحلوا قبل لتم علوا منغستي تقاومونا بعد بويزو صح الى ما زغبرك خون كلو اتي املا هاجر زكير زلو تقاومو تاشعي معلتي اوصيرو ابزلو غزي انترنتون تقارصو خمزلو يفلات
ኣብ ሰሜናዊት ግዛት ሃገር ካቸን ሓይልታት ጸጥታ ኣብ ልዕሊ ሰልፈኛታት ተኹሲ ከፊቶም ተባሂሎም በዓል መዚ ውድብ ሕብራት ሃገራት እቲ ሰራዊት ኣብ ልዕሊ ህዝቢ ኩናት ኣውጅ ይኽብል ከሲሱ ይርከብ ኣብ ሚያንማር ፍሉይ ልኡኽ ውድብ ሕብራት ሃገራት ቶም ኣንድሪው ንመራሕቲ እቲ ሰራዊት ተሓተቲ ከም ዝገብር ድማ ወሲኹ ተዛሪቡ ሃገራት ምዕራብ ኣብቲ ሃገር ብዝርከቡ ኤምባሲታትን ኣቢለን ነቲ ወታደራዊ ሓይሊ ኣጠንቂቐን ኣለዋ ሕብረት ኤውሮፓ ኣሜሪካ ብሪጣንያ ብናይ ሓባር ፌርማ ኣብ ዝውፅኦ መግለጺ እቲ ሰራዊት ሓይሊ ካብ ምጥቃም ክቁጠብን ኣብ ልዕሊ እቲ ሕጋዊ መንግስቲ ዕልዋ ምፍጻሙ ድማ ንቃወም ይብል ኣብ መላ ሃገር ብኣማይታ ኣሽሓት ዝቑጸሩ ሰልፊ ተቃውሞ ወፂኦም ዝርከቡ ኮይኖም ማቲክና ኣብ እትበሃል ከተማን ካልኦት ከተማታት ሓይልታት ጸጥታ ኣብ ልዕሊ ሰልፈኛታት ተኹሲ ከፊቶም ተባሂሉ ብፍላይ ያንጎን ኣብ ዝተባሃለት ከተማ እቲ ወታደራዊ ሓይሊ ወታደራዊ ተሽከርከርቲ ኣዳልዩ ኣብ ጎድናታት ወፂኡ ነታ ከተማ ኣብ ምሕላው ይርከብ ኣብዛ ከተማ ነቲ ተቃውሞ ዝምርሖ ዘለዉ መነኩሳትን መሃንዲሳትን ክኾኑ ከለዎም ኣብ ርእሰ ከተማት ሃገር ናይ ፔይታው ድማ እቲ ተቃውሞ ንመዓልታት ጸኒሑሎም ሰራሕተኛታት ቴሌኮም ኣገልግሎት ኢንተርኔት ካብ ሶኒ ክሳብ ሰንበት ጠጠው ክብሉ ተነጊሮም ይርከብ ሓደ ኣብታ ርእሰ ከተማ ዝርከብ ዶክተር ከም ዝበሎ እቲ ወታደራዊ ሓይሊ ገዛ ተፍትሽ ክገብር ጀሚሩ ከም ዘሎ ሓቢሩ ካብ ምሸት ሰዓት 2 ጀሚሩ ክሳብ ሰዓት 11 ኣዋጅ እቶቶ ስለስተኣወጀ ከም ዝፈርሕን እዚ ሰዓት ፖሊስ ከምኡ ዝኣመሰሉ ሰባት ዝኣስሩሉ እዋን ምዃኑን ቅድሚ መዓልታት ናብ ዝኾነ ገዛ ሰይሮም ብምእታው ሰብ ኣሲሮም ከም ዘለዎ ኣፍሊጡ ኤምባሲ ኣሜሪካ ንዜጋታቱ ክሳብ ዘይተነጸረ መዓልታት ካብ ገዝኦም ከይወጹ መጠንቀቕታ ኣውጽኡ ይርከብ እቲ ወታደራዊ ሓይሊ ኣብ ልዕሊ መራሕቲ ተቃዋምቲ ናይ መእሰሪ ትእዛዝ ከም ዘውጽኡ ዝንገር ህዝቢ ድማ ጉልባብ ከይከውን ኣጠንቂቑ ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ሎሚ ዝብልናዮ መሰናዶና ኣብዚ ወዲና ኣለና ምሳና ስለጽናሕኩም ብልብን መስኪን ሰናይ ንዓኹም